ضيفة حلقة اليوم جاءتنا من وهران الباهية مع الشابة أميرة. أميرة جات باش تحيي حفل اللي عيطت لها ليلي. غير دخلت أيما على ليلي، شحال تشكي يا ليلي، أبدا تشكي وتبكي وتقول راهم داخلين عليا بالسحور وراني نستنى في الراقي. تبرادي. والله يا سانوج مرشوش. حوجي. والله العظيم. صحيت خويا. والله يا Mais اختي. avant c'était pas comme ça, avant ça travaillait bien. ما تصحلكش هنايا، واش بيكي؟ ايوا كيف؟ لا ما تصحلك، ما فهمتش، الدنيا كاع تخدم غير انا. حسبي الله ونعم الوكيل. شتاي. لي لي لي. إيه، الناس ما يطلقوكش، واش بيكي؟ في هذه اللحظة يدخل الراقي. واش راك خويا، لاباس؟ لاباس. الحمد لله، واش راك مع الصحة؟ لاباس الحمد لله. الحمد لله. انت اللي بعتك عبد العزيز ياك؟ نعم. الله يبارك، ما شاء الله. بارك فيك. خويا بعت لك باش ترقي لي المحل. شي قال لي الدار هو؟ لا لا. لا لا ماشي الدار، لا لا المحل، على خاطر الخدمة راهي حبست لي. من بعد كي الخدمة حبست لك ترقي؟ نعم. بالك رزقك ربي ينقص لك في رزقك. لا لا، الرزق على ربي على كل حال، هذا ونعم بالله. بصح انا le problème c'est que كنت نخدم bien، عندي واحد 2 mois حبست لي الخدمة. بعد ما شرحت ليلي للراقي وضعيتها في المحل، الراقي طلب قرعامة وبدا يرقي، وهنا يبدا في عملية تحصين المحل. الراقي يطلب من كل واحد موجود في المحل باش يشرب من الماء، لكن الكل يشرب غير سليم اللي يتغير له اللون نتاعو ويتغير الطعم نتاع الماء، وين الكل يقول باللي الماء ماهوش ملون. وعليه هنا الراقي يطلب من سليم باش يجي يقعد قدامه وشوف واش راح يصرى الأميرة. قيس ربتي. هاك، هاك. ما خالتي مسكين. لا حول ولا قوة. تعبسوش في الارض. نجيب له باسينه وقلا حيت قيه. تعبسيش على خويا تلقى باسينه لهيها، تلقى باسينه هيا. ما كان والو خونا، ما كان والو. ريح ريح الاخ ريح. ما كان والو خويا، ما كان والو، اقعد اقعد. هيا les pompiers. واش اسمك؟ قولي واش اسمك؟ انا شعلت فيه النار باش نعيط les pompiers. كا قولي واش اسمك؟ عطيني اسمك. واش اسمك؟ بسم الله، اشهد ان لا اله الا واش اسمك؟ الله. ها؟ واش اسمك؟ انيس. ها؟ منين جيت؟ منين جيت؟ من اليمن. فين التليفون؟ اخ الله يحفظك، فين التليفون؟ هما. ما تعبسيش اختي، اقعدي. الله يحفظك. اقعدي برك رايحة. لا اقعدي اقعدي. هذا الجني كان هنا كلفوه لك باش نسيتي البير الاخت. لا حول ولا سكن فيها على خاطرش كانت عنده اعراض سحر قديمة وهذا ما يصليش. وشنو هو اللون تاعك؟ يا خويا زكيت عليها الصلاة شنو ولا هو اللون مسكيت. تاعك؟ اللون تاعك بيض ولا كحل؟ اللون تاعك وشنو هو؟ اقعدي واش بك؟ يا ليلي. طبعيني انا قدام يعني. حرقك ابن حرقك ابن حرقك. عمري ما حرقك ها؟ علاش جيت لهنا؟ علاش جيت لهنا؟ علاه؟ ها؟ واش بك ما تخافيش؟ واش علاش جيت لهنا؟ ما تخافيش ما تخافيش. طالع الراس، شكون بعتك؟ ما تذكرش الاسامي، ما تذكرش خالتي الاسامي. شكون خالتي؟ الاسامي ما شكون تذكرش خالتي؟ الاسامي. شكون قول له شكون خالتي فيهم؟ واش من نوع السحر داروا لها؟ مرشوش مأكول مدفون. بك انت واش من نوع السحر؟ تروحي اقعدي. محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. شيخ. الشيطان الرجيم، اعوذ بالله من الشيطان الرجيم، اعوذ بالله من الشيطان الرجيم، اعوذ بالله من وشنو هو النوع السحر اللي داروه لها؟ مرشوش مأكول مدفون. مرشوش وين مرشوش؟ العتبة. قلت لك. هاي تخرج ولا ما تخرج؟ يعني فقت لك دوك تخرج ولا لا؟ لا. هيا اخرج مالا، اخرج. واش راك خايف؟ واش راك خايف؟ شبيهم القوم تاعك؟ كاش ما يجوش. الله لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين. يا خويا حرقوا ولا ربطوا ولا شو واش دير لهم؟ انت سبحانك اني كنت من الظالمين. هيا اخرج، هنيني، اخرج. لا اله الا انت سبحانك اني كنت من هيا تخرج ولا لا؟ لا. لا اله الا انت سبحانك. تخرج ولا لا؟ لا تخرج ولا ما تخرج؟ يا خويا شنو هذا الصوت؟ امان. ما يديروا لك والو، ما تخافش، انا حاسس. واش بيك؟ مليح؟ اما هنا. يا يما يا يما يا يما يا يما يما. هيا يدي الساعة تاعك وروح، ما تخافيش الاخت، ما تخافيش. يا خويا شنو هذا؟ ما تخافيش الاخت. اختي يا اختي يا يما. وين تروحي؟ وين هيا تروحي؟ تدي السحر تاعك وتروح. لا لا لا. يا خويا يا خويا شنو هذا؟ هيا اخرج. واش راك خايف؟ ما تخافش، ما تخافش، ما تخافش. ما راحوا، ما تخافش، ما تخافهمش، ما تخافهمش. خاف من ربي برك، خاف غير من ربي. واش درت لها؟ واش دارت لك السحاره هذه؟ ذبحت لك ولا واش دارت لك؟ خلتي واش بك؟ واش دارت لك السحاره هذه؟ قول لي واش دارت لك السحاره هذه؟ واش دارت لك السحاره؟ هيا قول لي، قول لي، انا عاقل معاك. شهدوا لله وشهدوا لله. قول لي، ها اش بيها هذه؟ تعرفها؟ شكون هذه؟ ها؟ تخافيش اختي، شوف ما تخافيش، ما تخافيش. يا لا يا ربكم تكذب. ما تخافيش. رب المشرقين رب المغربين بأن آلاء. يما. قال لك شاب انا ماشي ولا انايا، شاور اخويا، شاور البيع ماشي انايا. انت البيع. نيتها. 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 وش بيها نيتها؟ هي اللي داتها. وين داتها؟ وين داتها نيتها؟ يا أميرة والله العظيم غير غطينا، ما كاين والو أميرة. لا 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 لا، لا. أميرة والله غير ما كاين والو، هذه غير كاميرا المخفية. الجن حب يسكن للموسم الثاني. نقول لكم رمضان كريم لكل الأمة الإسلامية جمعاء والأمة الجزائرية خاصة. نشكر l'équipe على c'est du travail professionnel. ما شكيتش ما شكيتش ما شكيتش، عبستوها لي عبستوها لي عبستوها لي، merci beaucoup. نشكركم على المجهود الجبار، نشكر قناة الشروق، المزيد من التفوق والتألق بإذن الله. نحيي ولادي بزاف بزاف والعائلة تاعي. Je vous adore tous, merci beaucoup, شكرا. الجن حاب يسكن. جيب الراقي مقدر يقدر عليك هالجن.